هل ڀاء، هل، اٿل آهي، اٿل آهي، جان ڇا ڪم ڪري وٺ. سائين السلام عليڪم. وعليڪم السلام. خير واهه، خوش ٿيو. صبح وڏو آيو هو نه؟ ها. ٻڌي ڪجهه اهو. اهي ته بابا تيار پيون، هو ڇا ڪڏو ڪو تيار پيو. الله، مان به رشڪو ڪرايا آهيان بس. هڪ ته نمبر ان جو لڳي نه پيو. بند. 10 بجي چئي ويو، هاڻي 2 ٿيڻ وارا آهن. اسان چيو ته الائي جا پچرائي ڪري هلي ويو. اهو طريقو ته نه آهي نه، نمبر ته کوليو نه گهٽ ۾. چارج ڪونه هئس موبائل ۾، ان جي ڪري بند آ. رشڪو ڪرايا آهيان مان. ها. رکرائي ڏيو ڀئي. ها. کڻا ٻئي ديڳيون کڻا. تڪڙ ۾ ها. ها. هي ڏسين ٿو، هيڏي ڏس. ماشاءالله ٿي ڀاڄي. نه نه سائين بلڪل، دير ٿئي ٿي اچي نه وڃي. منهنجو مطلب مهمان اچي ويندا نه. ها ان کي چئو پوءِ اسان سان رابطو ڪري. ها ها ها. ضرورت پئي ته وري آرڊر ڏي اسان کي. حاضر حاضر حاضر. اوهان رش ڪيرا ڦيرائي، اوهان ڦيرائي. ها هيڏي هيڏي ڦيرائي. اوهان هلي رکي ڏيو. هيڏي اچ، باهه ڪري ڏيو. ها ماما بس مهرباني رکي ويو، هاڻي هلون ٿا ڀاء. ها ٺيڪ آ، ٺيڪ آ. الله خير ڪندو. باهه ڪر ڀاء، باهه ڪر. همت ڪر، ڇڏي گيون وري ٻيون پچائڻيون آهن. السلام عليڪم استاد. وعليڪم السلام سائين. خوش هو ٽاٽ مزي ۾ ٻيو خير؟ وڄائي ڇڏيو. ڪاڏي هو ٻيو استاد؟ ها ڪاڏي هو؟ وڏو هي آ بيٺو. بسم الله استاد. خوش آهيان ٽاٽ مزي ۾ ٻيو خير؟ دعا آهي، شڪر آهي. نه ڪائين بجي چيو 10 بجي جو ٽائيم، هاڻي ڇا ٿيو آ؟ سچي يڪي ديڳيون هتي پچائي رکيون، ٺري ويون، تنهنجو نمبر نه پيو لڳي. هاڻي ڇوڪرو تنهنجو آيو، چي رکي ڏي، کڻي ويو ٿي ٻئي رڪشي تي. دير تون ڪري وري روب اسان جي مٿو ڪيو. ڪير کڻي ويو؟ ڪنهن کي ڏنئي؟ ڇوڪرو آيو نه هاڻي بابا، ٻه ديڳيون کڻي ويو تنهنجون. بابا مانجو ڪو ڇوڪرو نه آهي، نه ڀاءُ آ، نه پٽ آ، نه ڪو سئوٽ آ. سڀ هتي مهمانن ۾ مائٽ مٽ هٿيڪا لڳا پيا آهن. مان صبح به پاڻ تو ڏي آيم، هاڻي به مان آيو آهيان. هاڻي تنهنجو ڇوڪرو آيو، جي اڌي مان کي موڪليو آ ٻه ديڳيون 10 بجي توهان کي چيوسين، سڄا پار پتا اهي ڏنئي کڻي ويو. مان چيو نمبر بند ته چئي اڌي کي چارج ڪونهي، مان کي موڪليو اٿئي. بابا واقعي چارج ڪونهي، هاڻي ائين ٻئي کي ڏيئي ڇڏي، هاڻي مان مهمانن کي ڪاڏي منهن ڏيان؟ ڇوڪرو تنهنجو نه هيو؟ نه هيو بابا، منهنجو ڇوڪرو هيو ئي نه. نه ڇو ٿو اڇي ڏاڙهي ۾ ڪوڙ هڻي؟ ديڳ 20,000 جي ٻه، ٻن 20,000 جي لاءِ اڇي ڏاڙهي شرم ڪري ڪجهه. هاڻي اسان انڌا ائين ڏيئي ڇڏينداسين. هي ديڳي مانجي ڏني ٻئي کي ٿي، اڃا معنيٰ بيستي مان کي ڪري ٿو، اڃا شرم آيا ئي مانجو ڪونهي ٿو. بابا يقين ڪري تنهنجي نالي سان. هاڻي ان کي ڪنهن ڏسيو ته 10 بجي آرڊر ڏنل آهي؟ نه 10 بجي جيڪو جو توکي چئي، هتي ڪو سائيڊ ۾ ڪير بيٺو هجي، اهو ٻڌي پيو ته مان فلاڻي آرڊر ڏنو آهي، اهو ڦري اچي معنيٰ ديڳيون توهان ان کي ڏيئي ڇڏيندؤ. استاد هي جيڪو ڇوڪرو ديڳيون کڻي ويو هن جو هيو ٻئي جو؟ بس استاد ڪوڙ ٿو هڻي. بابا ڪاڏو نالو کئي مانجو؟ پاڻ چئي نه 10 بجي اڌو چئي ويو. نمبر چيومانس بند ته تون پاڻ به چئي ٿو چارج ڪونهي. ماما هاڻي هي 10 بجي آرڊر ڏيئي ويو ديڳين جو، اسان ٻه ديڳيون تيار ڪري رکيون اٿئي. هن جو يقين نمبر بند هيو. اڳوڻي ڇوڪرو آيو، چئي اڌي توهان کي آرڊر ڏنو 10 بجي واري، مان تيار کڻي ويو. اهو کڻي ويو آهي. هاڻي وري موتبر سيڙجي آيو آهي، چئي اهو منهنجو ڇوڪرو نه هو، الائي ڪير هو. چئي ٿو ماما هاڻي کڻي ٻيو ويو آهي. هي چئي ٿو تنهنجون ٻه ديڳيون هيون، منهنجون ٻه ديڳيون هجن. بابا خداستي جي ديڳيون ڀلا ڇا ڪو شادي جي ٿورو جو مان توکي اچي ڪري ٻه ٻيون وٺان ٿو. خداستي جي ديڳيون ٻه بابا، تڏهن مان اهو ڪير هيو؟ منهنجو چاچا جو پٽ هو. وڃي ان کي ڳول، هن مان کي پنهنجون ديڳيون ڏي. اهو استاد واقف هيو تنهنجو؟ رڪشي وارو سڃاڻي ٿو؟ رڪشي واري جو نمبر اٿي ڏي، مان کي ٻڌاءِ نمبر، ٻڌاءِ نمبر، ٻڌاءِ رڪشي واري جو. همت ڪر ڀائي، لاهي وٺ استاد. ها اڙي ها، هي لکيل آهي رڪشي وارو. هلو ادا، هي ٻه ديڳيون جيڪي کڻي آئي ڊارسن ۾ وجهي کڻي ويو، ڪرايو توکي ڏنئي؟ کڻي ويو. ڪرايو توکي چئي استاد ڏيندي. اڙي بابا اهو ٺڳ هيو، ديڳيون اصل ۾ هن جون هيون، ڊارسن ۾ کڻي ويو ديڳيون ئي. ابا هي ڏس، هي ديڳيون هتي ڊارسن ۾ وجهي کڻي ويو. واقف هيو تنهنجو؟ اسان جو به واقف نه هيو نه. هن جو موڪارو ٿيل هو، 10 بجي چئي وئي، وري 2 بجي کڻڻ آيو آهي. ڳالهائي ته فضيل سان، موڪارو وڃان منهنجو ٿيل آهي يا تنهنجو ٿيل آهي؟ اسان جون 20,000 جون ديڳيون توکي 200 جو ڪرايي جي آهي. هيڏي اچ، هيڏي اچ. واقعي يار ديڳيون ته پرائو همراهه ٺڳو واقعي. هاڻي تون ويهه صبر ڪر بس، هتون پچن ٿيون توکي پوء پچائي ٿا ڏيون تڪڙ ۾. دير نه ڪر هاڻي. هي ٻئي جو آرڊر ٿي ٻيون پچائي ڏيون ٿا، اسان سان به ٺڳي ٿيل ٿي. هاڻي پوء مهمان اتي ويٺا هجن. ادا هن به تنهنجو نالو کنيو نه اسان کي ڪهڙي خبر. مان چي نالي جي به خبر هيس ان کي نالو کنئي ها. يار بابا هاڻي جيئن به ٿيو بس هاڻي هروڀرو ڪاروبار آ روزي آ ٻيا به ماڻهو ڏسندا کلندا. 2 منٽ ويهه هوڏي هاڻي هن کي چانهه پيائي ڦڪي پيندين مٺي. ڦڪي او مٺي ڦڪي. وايون بتال ٿين ٿيون مڃان تون ڪوڙ ٿو هڻين نه. ڪوڙ ٿو هڻي هاڻي مهمان اتي ويٺا آهن وايون بتال نه ٿيون. ابا جلدي ڪر هن ۾ دير آ ته هي ٻه ديڳيون هن کي ڏي لعنتي رکي بس هاڻي ڇا ڪيون. ڳالهاء فضيلت سان. ادا هاڻي اسان سان به ڊوهه ٿيل آ نه هاڻي باهه ته هاريون نه پاڻ اچي ها نه 10 بجي مري ها پنهنجون کڻي ها نه. 10 بجي اچي ها 10 بجي آرڊر ڏئي اچو ٿا 2 بجي ويهه هاڻي هوڏي هل ويهه. هروڀرو 20,000 جو نقصان ڪرائي ڇڏيائين اسان جو. استاد همت ڪر هن جون هڻ ٻه ديڳيون. ويهه وڏي ويهه مر ها هيڏي آ. اچ با اچ اچ اچ. ويهه هتو ويهه. ٽوڙو پيو اسان کي هيڏي ٿي ويهه. ماما گهٽ ۾ گهٽ آرڊر ڏيو ٿا 10 بجي ته 10 بجي پنهنجون ديڳيون کڻو نه. هاڻي 2 ٿين ٿا ٽائيم آ. اسان ته پريشان آسي ته نمبر تنهنجو بند هو هي ديڳيون اسان کي ڳچي ۾ پونديون. وڏي ڳالهه آ ڳچي پنهنجي به ٿورو غلطي مڃ ڇڙو گوگ نه هڻ. ته پوء موٽر سائيڪل خراب ٿي پئي نه پنڌ آيم نه. ته نمبر ته کول نه پنهنجو. چارج ڪونهي رات ڪو وڏي. انهي اها ئي ڳالهه ڪئي نه اچڻ سان ئي چيائين ادو توهان کي ديڳيون ٻه چئي هو 10 بجي توهان کي ڏيڻيون. مان چيو مان هي تيار پيون مان ڀاڻي جو نمبر بند آ چي چارج ڪونه اٿس. جيڪو هن ڳالهايو تيڪو تون به ڳالهائين ٿو پوء به نٿو مڃي الله لوڙائيندو آ جيڪڏهن مون سان ڪيو ٿا. وري پٽين ٿو اڃا. يار هاڻي 20,000 جي مان غريب ماڻهو ڪانه 20,000 ڀريان. نه مانجي موبائل بند آ نه ته گهڻي ڪيائين ڇورا گهرائي. ابا تيار آ. اسان چوندا آهيون ته شادي هجي غمي هجي اسان ماني هتو پچرائيندا آهيون اسان اها عزت ڪيون ٿا پر تون اهو حساب ڪرين ئي نٿو نه. بابا هاڻي توکي ڏيان ٿو نه ٻه ديڳيون نٿو ڏيانء ڇا؟ ملن ئي ٿيون نه. ها ملن ٿيون. ملن ٿيون ابا تيار آهن. ها بس اها هن کي ڏيو هل کڻ اٿ اٿ اهي تون کڻ بس هل ٻيو ڄاڻي اسان جو ڪم ڄاڻي. ابا هاڻي هي ٻه ديڳيون نه بابا رڪشو ڪاهي ٿا نه. ابا هاڻي رڪشو پنهنجو ڪاهي آ اهي ٻه ديڳيون ٿي کڻ. بس ٺيڪ آ. ها لڙ نه ڪري هتي هل. ابا هاڻي هن کي ٻئي ديڳيون ذميواري سان ڏي هاڻي هن وارو جيڪو آرڊر آ اهو پچائي وٺ. ڪاڏي ويو يار ڪاڏي ويو دير ڪئين اچڻ ڏي. اچي ويو اچي هلو يار ايڏي دير. اي بس ذري تي منهن پٽيو ۽ وڙهيو مان چيو هڻ تو ان ديڳاري چري ۾ اڇليندو. ڏنئين سائين ديڳيون ٻه. ديڳيون ٻه ته وتيون مانس منائي به وتيون مانس. ٻه مان اهي موڪلي ڇڏيون آهن گهر اها ماني اتي هلي ٿي پئي. هاڻي هي ٻه هي ٻه هو معنيٰ چار ديڳين جو چونو هيوسيس نه پيو رعايت ڪري سائين 25,000 30,000 گهٽ ناهي هاڻي معنيٰ چار ديڳيون ويهن 25 هزارن ۾ ڪم لٿس. شادي ۾ ماني کٽي يا تنگ ڪئي يا ٽل ڪئي سي واهه. مان وري خيرات ٻڌايومانس مان کي ائين سڀ پار پتا تون به جيڪي ڳالهه ڪئي مان ان کي سڌو ٻڌائي. نه نه مان نالو تنهنجو نه کنيو هو مان ائين چيو ادا مان تو چئي هيس. ادا چي لمبر بند آ هيئن آ اها ئي ڳالهه مان به ڪئي مانس لمبر بند آ نه ڳالهه کي سمجهه ته. بهرحال ڪم ٿي ويو ڀلو هاڻي ها هاڻي هلون بس نڪري هلون ڳوٺ شڪري هاڻي وري ڪو ماڻهو هتي سياري ڪري. اهو ماڻهو ڪڍ ڏيندي سائين ٿورو اٿ ويکو ٿي ٽوال وٺ منهن کي ويڙهي گهم. پري مون ڪر تون ڪي الائي ڪير آ مان الائي ڪير آ. ڏسئي ته بيستو ڪندي ڪير ڪير کي ڇا ڪندي. ٺيڪ آ هلو هلو.